نبارطاجيو على الشين ولا على بون ليكرون واضح نورمالمون به باش نلوج على الفورما بي دي اف فورما وورد ولا بي دي اف نتاع الدوار devoir examen. اش قلنا احنا devoir de contrôle لنا هو بتاع 2010 وعندنا 2011 devoir de synthèse لا devoir de contrôle لا devoir surveiller 2011 بون هذايا وعندنا هذايا نبداو بالريغلاج اون فيتيس دو جروب وورد ليونار. سي بون دونك نقراو مع بعض. خدمتوش الساعة الأولاد خدمتوش الساعة السوجي وصال خدمتش الدوار. Est-ce que vous avez essayé vous-même de résoudre ce problème ou non? وصال خدمت ولا رائد هيثم قالوا شكون خدم وشكون ما خدمش كمان باش نعرف ما خدمتش بس ما خدمتوش. باهي نشوفوا مع بعضنا نقراو لي نونسي وبعد اونيسي دو دونك commande en vitesse d'un groupe Word Leonard. التيدي هذايا هو c'est un TD donc qu'on a proposé pour vous. Donc c'était en 2010. على كل للاي 3 بانكور دو سوار aussi شحنا فيه groupe Word Leonard. On considère un groupe Word Leonard constitué d'une génératrice à courant continu G entraîné à vitesse constante oméga 0 et alimenté un moteur à courant continu. C'est la figure 1. Bon, نمشيو للفيجور 1. سي الجروب وورد ليونار اللي عندنا هو هذا الجروب وورد ليونار. Donc ça c'est un très bon problème. السوجي هذا c'est un très bon problème. Bon, le groupe Word Leonard constitué par un moteur à courant continu qui entraîne une génératrice, une génératrice à courant continu qui fournit une tension U. Tension U avec alimenté un moteur à courant continu ou le moteur à courant continu, il va entraîner une charge. Génératrice, elle est entraînée par un lanceur, par un moteur d'entraînement, ou dans notre cas, c'est un moteur asynchrone. La génératrice est à excitation indépendante. كيف بالنسبة للموتور هي اكسيتاسيون انديبوندون. السيستم dispositif avec كل يتسمى groupe Word Leonard. Nous on va traiter ce sujet مش de point de vue ni électrotechnique ni de point de vue électronique de puissance, non, de point de vue automatique, c'est-à-dire de point de vue modulation et régulation, d'accord? Ce qui fait les questions شنو؟ donc نكملوا l'énoncé. Donc le système اللي شفتوه c'est un groupe Word Leonard. Le moteur entraîne شكون يحب qui veut entrer rejoindre la réunion, c'est bon. Donc l'inducteur du moteur, le moteur entraîne une charge supposée constituée par une inertie pure G. L'inducteur du moteur est alimenté sous une tension constante
On rappelle les équations de fonctionnement du moteur avec les hypothèses simplificatrices. C'est-à-dire, la tension aux bornes du moteur est égale à la résistance du moteur fois le courant I plus E'. Avec E', c'est la force contre-électromotrice du moteur et I, le courant d'induit. Et Rm est la résistance de l'induit. Ça, c'est une première équation pour le moteur à courant continu. Bon, là, il y a des simplifications parce qu'on a éliminé donc l'effet de l'inductance de fuite. Et il y a normalement plus LDI sur DT. Mais c'est dans le but de simplifier les équations. Pour avoir donc un schéma fonctionnel ou bien un modèle simplifié. Le couple est égal J dérivé de oméga sur dt. Avec un couple, moteur et oméga et la vitesse de rotation. Oméga, c'est la vitesse de rotation. Couple moteur est égal à K fois I. La force contre-électromotrice est égale à la constante, la même constante de couple, ou la de force contre-électromotrice, est égale à K fois oméga. Avec K et la constante de couple. Donc là, nous avons trois équations. Équation Lulani, deuxième équation, troisième équation et quatrième équation. D'accord? Donc à partir de ces quatre équations, on va essayer de déterminer le modèle. La génératrice est entraînée à vitesse constante oméga 0 par un moteur asynchrone qui m'a dit qu'on faut dire. Séparée. C'est-à-dire l'inducteur est alimenté indépendamment de l'induit. تعرفوا الاولاد قارين انتم الماشين كورون كونتينيو هكا ولا وتعرفوا شنو معناتها اكسيتاسيون انديبوندون ولا سيباري ولا اكسيتاسيون سيري ou bien اكسيتاسيون شانت كي على كل بيان سور انتم قارين الالكتروتكنيك ولا تقراو فيه توا اكتيالمون السمستر هذه تقراو الالكتروتكنيك اوكي دونك les équations simplificatrices ou bien les équations simplifiées qui traduisent le fonctionnement de la génératrice à courant continu sont U est égal à E moins RG fois I, avec E est la force électromotrice. RG est la résistance de l'induit. I est son courant. Donc, on a les machines à courant continu, يخدموا génératrice ويخدموا moteur. زوز. E est égal à A fois I0, avec I0 et le courant d'excitation. A, c'est un coefficient de force électromotrice. La tension la tension aux bornes de l'enroulement d'excitation et I son inductance. Donc V est égal à RI0 plus LDI0 sur dt. Allô? V avec R c'est la résistance de l'enroulement d'excitation, I son inductance. Donc نرجع للتصويره نتاع الجروبور ليونار. Donc هنا V est égal à RI0 plus LDI0 sur dt. هذه الجينيراتريس الموتور. هنا donc البارتي l'inertie وهنا c'est le moteur d'entraînement pour la génératrice. Ça c'est le courant qui circule في l'induit du moteur et de la génératrice. U c'est la tension fournie par la génératrice pour alimenter le moteur. Donc le système est clair et net. Première partie, étude du groupe Ward-Léonard. Donnez le schéma fonctionnel du moteur. L'entrée, c'est la tension I et la sortie, c'est la vitesse oméga. Donc, avec question Lulène, c'est de modéliser le moteur, de donner le schéma fonctionnel du moteur. L'entrée, c'est la tension I, ou sortie, c'est la vitesse oméga. Entrée, tension I, ou sortie, c'est la vitesse oméga. Vous avez le moteur continu. Et si vous vous rappelez, on a fait donc l'exercice lié au asservissement de position. Donc, on a traité les équations de la motorisation.
هكا ولا؟ دونك هذه الكيستيون الأولاني. Ce qui fait, je vais ouvrir la correction. Donc هذه 2010. Correction du TD, régulation industrielle. C'est bon هكا؟ بريك. باهي كيستيون الأولاني يا الأولاد. توا احنا باش ناخذوا لي زيكواسيون اون غروندور تومبوريل نعملوا لهم ترانسفورمي دو لا بلاس. وي او نو؟ توا عندي ليكواسيون الأولانية هذه. عندي ليكواسيون الأولانية. عندي U est égal Rm fois I de t plus E prime de t. Donc je vais faire la transformée de la place. Je dois les transformer de la place de U de t est égal Rm I de P plus E prime de P. ومن هنا نعمل déduction de l'expression du courant. C'est bon? بالنسبة للكوب. Donc à partir de l'équation en grandeur temporelle, couple moteur de T est égal J dérivé de oméga de T sur dt. Normalement, on a plus F oméga de T, اللي هي le coefficient de frottement. Donc هنا on a simplifié. Donc عملنا دي simplification حتى في les équations. Donc transformer de la place, تعطينا couple moteur est égal à J fois P fois oméga de P. Avec J, c'est le moment d'inertie totale des parties tournantes ramenées sur l'arbre du moteur. Le couple moteur kif kif, il dépend du courant par K fois IT. Transformer de la place, تعطينا l'équation هذه. C'est bon? E prime. E prime est égal à K fois oméga T. Cela implique que E prime de P est égal à K oméga de P. Ben. Donc, قلنا احنا déterminer le schéma fonctionnel. L'entrée c'est la tension U, sortie c'est la vitesse oméga. L'entrée tension U. U نحيو منها E prime. U moins E prime sur Rm تعطينا U. Donc U moins E prime. Là c'est un comparateur, soustracteur. Donc هنا U moins E prime sur Rm. Et le résultat c'est le courant I. C'est bon? Le courant I multiplié par K, l'équation هذه تعطينا le couple moteur. Le couple moteur divisé par JP, هنا couple moteur fois 1 sur JP, c'est-à-dire divisé par GP, يعطينا la vitesse oméga. Donc, la vitesse oméga multipliée par K, ça donne contre le E'. Donc, J oméga fois K, ça donne E'. L'équation est. C'est bon? Donc, là, on a modélisé le moteur à courant continu. On a déterminé le schéma fonctionnel. Et si vous répondez correctement sur cette question, vous gagnez 2 points déjà. C'est clair? نتعداو الكيستيون فين. Deuxième question. Vous voyez donc les équations en grandeur temporelle de la génératrice tachymétrique. Ce qui fait, il fallait appliquer la transformée de la place sur ces équations pour déterminer un schéma fonctionnel de la génératrice à courant continu d'entrée V et de sortie U. L'entrée نتاعها V قلنا هنا. L'entrée V, c'est-à-dire la tension d'excitation, ou sortie, c'est la tension d'alimentation du moteur, liée, c'est la tension U. D'accord? Donc, donner le schéma fonctionnel de la génératrice d'entrée V et de sortie U. نمشيو correction. Donc, qu'est-ce qu'on a fait?
Ben, ناخذ l'équation الأولى en grandeur temporelle V de t est égal à R I de 0 plus L dérivé de I0 sur dt. J'applique la transformée de la place. C'est évident que je trouve R I de I0 plus LP I0. Donc I0 de P est V de P sur R plus LP. Deuxième équation, E de T, la force électromotrice est égale à A fois I0 de T. Donc, la transformée de la place, ça donne E de P est égal à A fois I0 de P. V de T est égal à E de T moins RG fois I de T. Donc, j'applique la transformée de la place sur cette équation. Ça donne I de P est égal à E de P moins RG fois I de P. توا عندي 3 équations باش نتصرف فيهم باش نحط l'entrée V والsortie U. Donc, l'entrée V multiplié V de P multiplié par 1 sur R plus LP, ça donne un courant I0. C'est cette équation. Le courant I0 multiplié par A, ça donne la force électromotrice E, E de P. E de P, on retranche de E de P, RG fois I de P. Donc, on a un soustracteur, donc E de P moins RG fois I de P. هذه I de P fois RG, E de P moins RG I de P, تعطينا donc la tension d'alimentation U. Et comme ça, donc, on trouve le schéma fonctionnel de la génératrice à courant continu. Si vous répondez donc correctement de cette manière, vous avez gagné encore 2 points. En global, vous avez 4 points. OK? Mais, نتعداو الكيستيون اللي بعد. Donnez le schéma fonctionnel du groupe Ward Léonard, l'entrée V ou sortie oméga. توا احنا الاولاد عندنا جينيراتريس وعندنا موتور. وكلهم كي فورنيس دونك لو جروب وورد ليونار. جينيراتريس لونتري نتاعها في والسورتي تونسيون يو والموتور لونتري نتاعو تونسيون يو والسورتي فيتيس. Et on demande de déduire le schéma fonctionnel du groupe Ward-Léonard. Donc la réponse est évidente. Si vous avez répondu correctement à la question l'ولاني والثاني. Donc هنا الU هي هذه الU تجي من هنا والV c'est l'entrée, sortie c'est oméga. Donc تقعد RG fois I. RG fois I, donc ناخذ courant I هنا je le multiplie par RG où j'ai fait l'assemblage des deux schémas fonctionnels séparés. OK? Donc schéma fonctionnel هذا نزيدوا الشيما fonctionnel لاخر. Il suffit donc نجيب الكورون I هنا نحط الكابتور نتاعي ونجيب الكورون I de P hop ونعمل l'association de deux schémas fonctionnels. C'est bon l'أولاد؟ C'est bon? C'est bon. Ouais. Ouais. Donc هنا on a répondu sur cette question. Question numéro 4. Encore, vous avez 2 points si vous faites l'assemblage de deux schémas fonctionnels. Bon, question numéro 4. هنا donc الميثود هذه vous l'avez pas fait في الكور مازلنا ما خلطنالهاش في الكور mais c'est simple à faire معناتها ماهيش ما تطلبش حاجة كبيرة juste تشوفوا les équations تعرفوا de quoi s'agit-il. La réponse indicielle du gros corps Léonard d'entrée V et de sortie oméga à un échelon de tension de commande de 10 volts est donnée par la figure 2. C'est une courbe sans boucle d'asservissement. Identifier la fonction de transfert du groupe par la méthode de Broyden. Bon, شو عملنا الأولاد؟ جينا هنا الموديل اللي لقيناه هذا. احنا عندي موديل هنا باش نعمل الريبونس انديسيال نجي هنا نعطي ان سينيال دو كوموند دامبليتود ا نتاعو اللي هي 10 فولت et je vais envisager, je vais analyser donc la vitesse, sortie vitesse. Donc c'est la réponse indicielle du système. Donc اش قلنا؟ قلنا la réponse indicielle du groupe
tension V ou surtout oméga. Un échelon de tension de commande de 10 volts donné par la figure de courbe sans boucle d'asservissement. Déterminer la fonction de transfert liée oméga sur V par ce qu'on appelle méthode de Broida. نمشيو نشوفوا السجل الكورب. هذه الكورب هذه مصورينها دونك جيلي تراسي بار ماتلاب بالماتلاب صورتها دونك هذه سون بوكل داسيرفيسمون. هيك احنا قرينا الشابيتر ليدونتيفيكاسيون تاع لي سيستيم. حسب رايكم واش تشبه هذه الريبونس؟ هذه انديسيال du système face à un échelon d'amplitude A est égal à 10 فولت. الكورب هذه تشبه الريبونس نتاع شنو؟ تو احنا عندنا سيستيم عملنا له ريبونس انديسيال c'est-à-dire عطيناه excitation par un échelon d'amplitude 10 volts et on a représenté donc la sortie. La sortie لقيناها هذه تشبه لنا السيستيم يا الاولاد. معناها كي يجي انا نقول راني انا لقيت الريبونس هذه، الموديل ماتيماتيك نتاعها شنو حسب رايكم؟ هذه اكسبونسيال. ايه مش اكسبونسيال. وي بون هي الريبونس اكسبونسيال. كيفاش؟ كانونيك. ايه سي ان بريمي دو سي تشبه ياسر للبريمي اوردر هكا ولا؟ دو لا فورم كا سير ان بلس تي تو بي. وي و نو؟ عباره كاين ريبونس انديسيال دا سيستيم دو بريمي اوردر تشبه برشا. مي لا سول ديفيرونس موجوده عندكم في الكور، قريناها في الكور. سير نعم. لا كسبتي ايه بعثت لك ما دخلتش. هي اه مش ما بعثتش انفيتاسيون. هي demande afficher les participants. ايه ما تكليكي على اللين من غير ما تبعث، تكليكي على اللين تلقى روحها ديريكت. باهي شنو الميل نتاعها؟ تو نبعث لها انا ما لقيتش حتى شيء، ما جاني شيء. راح باهي شعبان ميسة موجودة؟ موجودة مسيو. محمد أمين قعلول موجود. جيستيون هاي موجودين هذو. محمد أمين قعلول وميسة وش هكا وهذا ايه. وين بعثت دوموند داجوتي؟ قالت بعثت وما كسبتنيش. لا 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 خاطر هي شوف معلش. هي كي تبعث اوتوماتيكمون تخرج صحيح بوان معناتها نوتيفيكاسيون وديريكت تدخل معناها اوتوماتيكمون. اي طبعا الميل نتاعها شنو تحب نبعث لها انفيتاسيون نبعث لها. تنقلها تعاود تدخل. شكون هي سامحني شكون؟ هي اي عكيش. مسيو ونور الهدى غربي زاد. هي عكاشة ولا بن عكاشة؟ هاي بن عكاشة. عكيش. مسيو ايه بالاو. بن بن عكاش انفيتي هذه صحيح؟ هذيك هي. هاي هي بن عكاشة هاي. مسيو نور الهدى غربي زاد. لا روين انا اشوف نبعث انفيتاسيون على الميل وات معناتها اللي الجروب نتاعكم انتم موجوده من عمله وتقرا به. تحبوا الميل وات نزيدهم دونك غربي نور الهدى. نور الهدى ازاتو غربي. جات انفيتاسيون. لحظة باش نسألها مسيو.
ايوه جاتهم انفيتاسيون ولا مسيو هكا قلت لها باش تشوف. على الميل حل، قولها حل الميل نتاعك اللي بعثته. ما نعرفش انا نورمالمون تلقاه حتى على الميل اللي عندي انا غربي. ها نور، نور هدى الغربي. إزات نور الهدى تي اسباس هكا ولا إزات النور الهدى الغربي. نور الهدى عندها برشا هذه، نور هدى غربي 93 أنا هم منهم هذا. مسيو قلت لها باش تبعث لك الايميل نتاعها الفيسبوك. لا لا باهي اوكي ابعث لي الميل. وآية زادة كيف كيف كان ما نجمتش تدخل بس هاي جات نوتيفيكاسيون ابعث لي هنا على الميل. ها ايه صحيح سي بون دخلتوا دخلت ولا هذه 93 ايه. هكا بعثت لها انفيتاسيون. اي سي بون هاي تمشي هنا. هي ما هيش في بالي. كيف اوكي موجودة، هي موجودة ديجا. باهي اوكي. الو رجعت. ظهر لي خرج. وش البروف؟ وليش انزل، وليش نزل عليك الضغط هاي ينزل بالغلط. الزر هذاك الزر اللي يختفي يا الاستيل. ليل يراوي يسجل. يا بوي شكون احمد ميد هذاك 03؟ جيسوس مهندس.
ميسا والله قول صوتك عنده. الو وي يا معتز. والله قطوس عليك بس. قطوسي كلمات راهو. بالرسمي ما سمعتوش. ايه سمعته وين. والله لا دي ديما تفضحني هذاك. وين نمشي الاستاذ جموع ساكت اللي يتكلم يكتب له اسمه على السبورة. واش قلنا؟ باهي الاولاد داكوردو. اللي ما نجموش يدخلوا دخلوا صايي ولا هاي الحصيل وكا هو اللي دونك نكملوا وين وصلنا. دونك قلنا يا الاولاد اش قلنا؟ قلنا اللي هي هذا دونك سي لا ريبونس انديسيال دو سيستيم. تسمعوا فيا ما هو؟ وي. ايوه سي تري بيان. باهي هنا دونك سي كلير. هذه سي ان ريبونس انديسيال تشبه برشا البريمي اوردر، جيست فيها ان بتي روتار وفيها بوين دانفليكسيون ما تظهرش برشا، مي سيرتو الروتار هنا نورمالمون موجود. احنا كيسكون في كي نقولوا بار لو موديل دو برويدا on essaie de mettre le système de la forme exponentielle. بربي سامحوني لحظة يا ولاد جوست عندي تليفون. يا الوليد اسمعوني اخي، شنو المود باس اللي عاملو الشايف؟ نور باش تدخل يطلع لها باسورد ما نجمتش تدخل. خاطرها مش داخله بالايميل نتاع ليزيد لو في 665 يمكن ولا هذاك. كنت تلقاها وقت دوبا تخلص يبعثوا لها ايميل يعطيوها فيه كل شيء. تهاني انا بليش الميل نتاع اللي يزيد ويدخل. شنو هو المود باس؟ ما اعرف انت ما اعرف. ليش نشوف شيء ها يا اخي بارتاجي ليكرون هو مش تشوفي شيء. انت تشوف فيك هكا تشوفي روحك تحكي. ايه كونكت بالتليفون ولا بس. احمد سهلي غايب. بس فيقنا الناس كله قد راح. هي ديجا راهي دخلت بالايميل هذاك نتاع ليزيت، كيف طلع لها مود باس. ما تبقاش وين طلع لك جيت تدخل الروم ولا جيت تحل في جوجل ميت. باهي الاولاد ترجعوا باش هاي نبعثيلكم لحظة. الاولاد دونك نرجعوا وين كنا. باهي اش قلنا؟ قلنا on va essayer de déterminer donc la fonction de transfert du système à partir de la réponse indicielle. Bon, فما méthode هذه تسمى méthode de Broida. يعطيك donc deux points particuliers et vous faites le calcul. C'est dans le but de déterminer les inconnus في fonction de transfert كما أي méthode d'identification. On va voir donc la correction. نمشيو هنا.
Le modèle de Broida يقول كذا كان الريبونس indicielle. Donc, de cette forme, vous pouvez donc déterminer la fonction de transfert de la forme suivante. T de P est égal à oméga de P sur V de P, K' exponentielle moins RP sur 1 plus P. ويعطينا donc الفورمول يقول لك الطو ها هي 5.5 T2 moins T1 ويعطينا ال R 2.8 T1 moins 1.8 T2. C'est tout court. هذا هو الموديل de Broida. إذا كان عندك réponse indicielle donc qui rassemble beaucoup à un premier ordre وفيها un petit retard, on peut mettre la fonction de transfert de la forme K' sur 1 plus P. C'est un premier ordre multiplié par exponentielle moins RP. هذا يتسمى retard. باهي كيفاش نطلعوا ال R ونطلعوا الطو؟ ونطلعوا الكابريم. نمشيو ديريكتومون للكابريم اللي هو الجان. الأولاد pour un premier ordre الجان هو شنو الجان؟ أو احنا قرينا لي سيستيم بصفة عامة قلنا اللي باش نطلع عنا الجان مش الفالور فينال هي الفالور فينال est égal à A fois K prime. الA هي l'amplitude de l'échelon والكا بريم هو الجام تاع الفونكسيون دو ترانسفير. الفالور فينال نتاعنا قداش هنا؟ الفالور فينال سيل فو بلي هذه الكورب سون بوكل داسيرفيسمون. الفالور فينال 50 الجام تاع الA l'amplitude de l'échelon 10. C'est très bien. Donc là nous avons 10 fois K' est égal oméga de l'infini est égal 50 radians seconde moins 1. Donc le K' est égal 10 sur 50 sur 10 est égal 5 radians seconde moins 1 فولت moins 1. هذه constante K' طلعناها déjà. باهي بالنسبة للطو j'applique la relation 5.5 T2 moins T1 والR j'applique la relation 2.8 T1 moins 1.8 T2. باهي T1 هو c'est un temps pour lequel on atteint 28% de la valeur finale. La valeur finale oméga est égale 50. 28%, 0,28 fois 50, قداش تعطينا 2,8 fois 5, ça fait 10 وهذيك 4, donc 14. نجي على الكورب هنا. نبوانتي 14 à peu près. ونشوف قداش تعطيني طون T1. بوانتي 14 نشوف قداش تعطيني T1. باهي اللي بعده T2 هو سي لو طون كي كوريسبون à 40% de la valeur finale. valeur finale 50 fois 40 تعطينا 20. نجيو هنا على الكورب نبوانتي 20 l'amplitude هوب على الكورب ونجي هنا نشوف قداش تعطينا طون نبروجيتي على الاكس donc horizontal ونشوف قداش تعطينا الطون T2. d'accord donc هذه هي الميثود ما فيها حتى شيء. donc la forme K' exponentielle moins RP sur 1 plus 2P c'est un premier ordre avec retard. le T1 ou T2 هما 28% respectivement 28% 40% de la valeur finale و j'applique les deux relations. واضح يا الاولاد؟ donc هذه هي الفونكسيون ترانسفير. لازمني نطلع الكا بريم والار والتو. هذه التو هذه الار وهذه الكا بريم donc T1 et T2. الورقة الأولى بون نمشيو للورقة الثانية الثانية. Ce qui fait 28% de la valeur finale 0,28 fois 50 نلقاو 14 راديون. 14 كي نحطوها على الكورب هذه كورب باش نلقاو 14 ابري باش نلقاو ان طون اقل شويه من الان. donc ce qu'on a trouvé c'est une valeur légèrement inférieure 0,734 secondes. donc on a trouvé 0,8 à peu près arrondi le 0,8 à peu près hein, puisque le courbe donc c'est 0,8 secondes. بالنسبة لل T2 اللي هي 40% de la valeur finale يعطينا 20 راديون par seconde 0,4 fois 50. الكورب T2 هي 1,07 à peu près je l'ai arrondi à peu près bon à 1,1 seconde.
نعمل تو نطبق الريلاسيون اللي هي 5,5 T2 moins T1. Je trouve que taux constante de temps du système c'est 1,83. كان تاخذ لي فالور هذوما اكزاكت باش تلقى هذه كان اروندي دونك كيف بريسك. هذا خديت دو ميزور الار تو 2,8 T1 moins 1,8 T2. Donc c'est à peu près 0,13 secondes. مع الكا اللي طلعناها قبيليك اللي هي 10 فوا دونك ا كا بريم 10 ا كا بريم تعطينا 50 sur a sur 10 c'est-à-dire تعطينا 5. Donc vous trouvez la fonction de transfert du système selon ce modèle اللي هو premier ordre avec retard ويتسمى modèle de Broda. Vous avez encore 2 points de plus. C'est bon? Donc on a terminé avec la première partie. Première partie, ça y est. Adieu. Vous voyez que c'est simple. Donc, qui تقرأ من الأول تشوف تقول صعيبة. Mais non, c'est simple, c'est très simple. On va passer par la suite à l'étude de l'asservissement de vitesse. Pour réaliser un asservissement de vitesse, on ajoute au montage précédent. Qu'est-ce qu'on va ajouter? On va ajouter un dynamo tachymétrique placé sur l'arbre du moteur pour fournir une tension image de la vitesse angulaire. VD est égal à B fois oméga, avec B il est 0,2. Donc, un comparateur effectuant la différence VC moins VDT, où VC est une tension de consigne, un amplificateur de gain A qui amplifie la sortie du comparateur et fournit la tension de commande. V. Donc, un عمل خذينا السيستم الكل système modélisé par la fonction de transfert اللي طلعناها هذه. Donc, ولا عندي système l'entrée V ou sortie oméga هي هذا il est remplacé par ça. Donc, son comportement se réduit à cette fonction de transfert. Par la suite, on va réaliser un asservissement. C'est-à-dire, on va placer un comparateur qui va faire la différence entre une consigne et une image, une tension image de la sortie. Ou un amplificateur de gain A qui va amplifier la sortie du comparateur et fournir la tension de commande. Ce qui fait deuxième partie, la question c'est quoi? On admet que la transmittance du groupe, on a fait l'approximation, c'est une approximation grossière, on peut approximer, شفت هذه fonction transfert هذه نجم نقول راهي تي دي بي هي 5 fois 1 sur 1 plus 83 P multiplié par 1 plus 0,13 P. Ok? Donc, approximation mathématiquement, c'est une approximation grossière. Donc, c'est probable. الو ريان سامحني راني في سيونس الحمد لله. Donc, عطيتكم هنا الفونكسيون دو ترانسفير قلت لك راهو السيستيم ولا الفونكسيون ترانسفير هذه وزدنا دونك ان كومباراتور ان تونسيون دو كونسيغن وعندك هنا جينيراتريس تاكيمتريك تعطينا تونسيون ايماج دو لا فيتيس. سي تو افي نورمال اي فيتيس باش تاخذ انت ايماج دو لا فيتيس تاخذ جينيراتريس تاكيمتريك. هاك اللي موجوده كان شفتوا في التي بي اللي موجوده في السطون اسيرفيسمون دو بوزيسيون. هاك جينيراتريس تاكيمتريك ومعها البوتنسيومتر روتاتيف كنتذكروه بالنسبه اللي عملوا التي بي هذاك ايدونتيفيكاسيون. دونك هاكا سيتي جينيراتريس تاكيمتريك تلقاها اكوبلي على لاربر دي موتور وتعطيك تونسيون ايماج دو لا فيتيس بار ان كونستانت. كيما تقول 1000 تور يعطينا 10 فولت بار اكزومبل
هذه الكونستانت نتاعها ب اللي هي 0.2 فولت بار راديون سكوند موان 1. سي نورمال 0.2 فولت بار راديون سكوند موان 1. دونك هنا باش تلقى فوا راديون سكوند موان 1 باش تلقى تونسيون اون فولت. داكوردو هذه سي لا تونسيون دي لا دينامو تاكيمتريك. الكومباراتور باش يعطينا الديفيرونس ما بين لي دو تونسيون. هذه سي لا تونسيون ديرور ملتيبلي بار ان كونستانت دامبليفيكاسيون. هذا الكوريكتور هذا كله الريجيلاتور يعطينا تونسيون في بي دو كوموند. تونسيون في بي دو كوموند باش تكوموندي السيستيم الموتوريزاسيون الكل اللي هي التونسيون ديكسيتاسيون من لا جينيراتور تاكيمتريك والموتور يخرج دونك فيتيس باش يونتريني دونك ان شارج. داكوردو دونك السيستيم هذا ولا ان سيستيم اسيرفي ou bien un système bouclé. On a répondu à cette question. Question, donner le schéma fonctionnel du groupe avec sa commande. C'est bon? Par la suite, quelle est la fonction de transfert du système bouclé? Le système asservi جديد. Donc, voilà oméga, donc service c'est système bouclé جديد. Avec. Donc, fonction de transfert est oméga sur VC. Sortie sur la tension de commande ou bien de consigne. OK? Bien. Alors là, c'est simple à calculer la fonction de transfert. Donc, formule de Black, un retour négatif. Fonction de transfert, il y a chaîne directe sur 1 plus la chaîne de retour. Chaîne directe fois chaîne de retour. Donc 5A5 sur 1 plus sur le dénumérateur, sur le tout, 1 plus B fois A fois fonction de transfert du système. Avec simplification, donc je peux avoir 5A et cette valeur de la fonction de transfert. C'est un système de second ordre. Un système de second ordre se met sous la forme K oméga 0 au carré P au carré plus 2m oméga 0P plus oméga 0 au carré. C'est automatiquement. Tout système de second ordre se met sous cette forme, dans ce cadre. Bien. Avec deuxième question. Deuxième question, qu'est-ce qu'on demande? Calculer la fonction de transfert du système bouclé. Donc, système bouclé, on a calculé sa fonction de transfert, qui s'appelle H de P, c'est oméga sur VC. Déterminer en fonction de A les valeurs de la pulsation naturelle, coefficient d'amortissement et gain statique. Donc, je t'ai l'oméga 0 M ou le KS. Donc, après simplification, on a un système, on l'a mis sous forme d'un système de second ordre, donc on a simplifié le calcul, on a le développement, hop, on a 12,5 AP au carré plus 4,6 P, 2,5 A plus 2,5. Donc, on a une analogie avec l'équation et l'équation. C'est dans le but de déterminer le gain statique K seconde, on l'a séminé KS plutôt, oméga 0 au carré et le facteur d'amortissement P. Donc, bien sûr, vous connaissez le système de second ordre. Par analogie, ici, donc 12,5 A est KS fois oméga 0 au carré. Deuxième oméga 0 est 4,625. Et oméga 0 au carré, ce n'est que 2,5A plus 2,5, c'est-à-dire 2,5 multiplié par A plus 1. Donc, oméga 0 au carré est égal à 2,5 multiplié par 1 plus A. Donc, oméga 0, c'est racine carrée de 2,5 A plus A. Donc, la pulsation naturelle qui s'exprime en radians par seconde, ça y est. Le facteur d'amortissement, 4,625 est égal à 2m oméga 0. Donc, M est 4,625 sur 2 oméga 0. 2 oméga 0, 4,625 sur 2 oméga 0, c'est sa valeur, bien sûr. M, c'est un facteur d'amortissement sans unité. Avec des simplifications, ça me 4,625 sur 2, sur racine de 2,5, on a trouvé cette valeur.
Le gain statique KS, c'est quoi? Donc, 12,5 A هي KS fois oméga 0 au carré. Donc 12,5 A sur oméga 0 au carré تعطينا ال KS هذه oméga 0 و au carré بالطبيعة نحيو الراسين كاري يقعد 2,5 A plus A. Donc 12,5 sur 2,5 ça donne 5. 5A sur 1 plus A. Et comme ça, vous avez encore 2 points ici et 2 points ici. C'est la troisième question. Quatrième question. Calculer A pour avoir un facteur d'amortissement 2,7. On déduire les valeurs de la pulsation naturelle et de gain statique. On a calculé A lorsque vous avez M est égal 7. Déterminez oméga 0 et KS. M est égal 0,7. C'est l'expression de M. Donc, A à quoi égal? A à quoi égal? Donc, 1 plus A est égal à 1,462 sur M, qui est 0,7. Si je lève le carré, ça donne 1 plus A est égal à 1,462 sur M de tout au carré. Je retranche le 1 de deux côtés. Je trouve que A est égal à moins 1 plus 1,462,07 au carré. Tout calcul fait, je trouve A. كيفاش؟ كيفاه؟ Ah, c'est pas pour moi. D'accord. Donc, A est égal à 3,3662. Donc, on a trouvé une constante. A est égal à 3,3. Et par conséquent, la pulsation naturelle oméga 0, si j'applique la relation, 2,5 2,5, 1 plus 3, ça donne 3,3 radians par seconde. Pour le gain statique, j'applique toujours, bien sûr, la relation 2,5A, 2,5, 1 plus A. Je trouve que, bon, 5A sur 1 plus A, ça donne 3,8, le gain statique. C'est bon? Quel est... C'est le gain statique. C'est le gain statique de la fonction de transfert oméga sur V. Oméga sur V. Quelle est l'unité de gain statique, Yajma? Bon, là, je n'ai pas mentionné l'unité. Mais hasbraïkoum, quelle est l'unité de gain statique? Quelle est l'unité de gain statique KS? Alors, quelle est l'unité de gain statique? KS. Bon, أنا ما حطيتش l'unité. أما شنو هي l'unité de gain statique? Quelle est l'unité de gain statique? شباب, quelle est l'unité de gain statique? عيد. في بالي ما عندوش. كيفاه؟ رائد، ميس، حميد، هيثم، أحمد، إيه، قالول، معتز،
Ayed. Sans unité, le gars. Quelle est l'unité? Saoud. Ah, ok. Donc, quelle est l'unité? Le gaz statique sans unité. Quelle est l'unité du gain Sans statique unité, monsieur. S? Sans unité, monsieur. انتم ما قلت عندوش يونيتي ما عندوش يونيتي. انتم قلت باهي انا بعثت توا كونفرسيون سعودي. باهي كيف الرائد؟ Quelle est l'unité du gaz statique KS? أيوة. Monsieur, نعم. c'est grande. لا. لا ما هيش en seconde. ما هيش en seconde. هيش en seconde. كيف وصال؟ هاكا بعثت لها كيستيون. Quelle est l'unité du gaz statique? باهي ما جاوبتونيش. بون الأولاد توا احنا بالمنطق. احنا الفونكسيون دو ترانسفير هذه سي كوا؟ C'est le rapport entre une vitesse, c'est la vitesse oméga, et c'est la tension Vc. Donc le gain statique, c'est le gain en continu lorsqu'il n'y a pas, donc lorsque le régime, c'est un régime statique. معناها ما عندكش هنا des signaux variables, fréquence égale 0. Donc le rapport entre oméga et V, radian par seconde, وهنا volt. Donc l'unité, c'est quoi? Oméga sur V, donc radian seconde moins 1, volt moins 1. Ce qui fait le gain statique, l'unité MTA radian seconde moins 1, volt moins 1. C'est bon? وصلت الفكرة؟ باهي نكملوا يا الأولاد. Donc هنا on a déterminé la pulsation naturelle عندها نفس l'unité de la vitesse radian seconde moins 1. نمشيو question numéro 5. Pour cette valeur de 1, calculer le dépassement et le temps de pic. Dépassement au temps de pic. Bon, si vous vous rappelez, انتم قريتوا السيستم السيرفي لينيير وقريتوا دونك تعرفوا السيستم دو سكوند اوردر والفورميل نتاعو. الفورميل est disponible. بالطبيعه on va déterminer le dépassement ainsi que le temps de pic. Formule de dépassement معروف هي exponentielle moins m pi sur racine carrée de 1 moins m au carré. Donc هذه la formule de dépassement. Donc 100 pourcentage بالطبيعه اذا كان pourcentage je dois multiplier par 100. Ce qui fait, si j'applique la relation, le dépassement est égal à exponentielle moins 1 pi, ça donne 4,6%. 4,6%, bon, le dépassement ماهوش كبير برشا بالنسبة لان système de second ordre, c'est 4,6%. Le temps de pic, c'est le temps qui correspond à un dépassement sur la réponse donc, du système. Dans ce cas, le temps de pic du système de second ordre, c'est pi sur oméga 0 racine de 1 moins m au carré. Résultat, c'est 1,332 secondes. Pour un temps de 1,3 secondes, vous trouvez donc le dépassement. هذاش معناتها التون دو بيك. C'est-à-dire الكورب تعمل هكا hop dépassement elle se stabilise تعمل بيك résonance. هنا c'est le temps de pic وهذه c'est le dépassement. D'accord, le dépassement en pourcentage par rapport à la valeur finale. C'est la question numéro 5.
Comparer d'après les courbes de la figure 2 les performances du système avec et sans boucle d'asservissement. bon هنا يا الاولاد باش نمشيو هنا نقارنوا. تو هنا اعطيناكم الريبونس دي سيستم وحده اون بوكل اوفيرت اللي هو يطلع هذا من غير بوكل داسيرفيسمون، من غير ما عمل لك البوكل داسيرفيسمون والكاع اتسيتيرا. وهذا السيستم افيك بوكل داسيرفيسمون. بالطبيعه جو لي ريبريزونتي بار ماتلاب تاع الريبونس هذه انديسيال. دونك اش نلاحظوا هنا؟ بون هنا ثم ديباسمون صغير، ديباسمون مش كبير برشا، وعندك الطون هذا سي ان طون دو بيك. لو طون كوريسبوندون ا 700 ميل هو سي ان طون دو بيك. نقصوا شويه، سي ان طون دو بيك. اوكي سي ان طون دو بيك. وهنا سي ان ديباسمون. دونك هذه الريبونس سون بوكل داسيرفيسمون وهذه الريبونس افيك بوكل داسيرفيسمون. توا حسب رايكم هكا ابريوري شنو هو الفرق بيناتهم؟ والا كاسكو لا ابورتي لا سيرفيسمون اللي عملناه اش زاد في السيستم في لي بيرفورمانس نتاع السيستم؟ احنا كنا هنا كنا سيستم جينا عملنا له سيرفيسمون، زدنا البوكل هذه قلنا فوالا سيستم في باش نزيدو كوركتور نعمل كومباراتور وتاكيمتر ونقارن. دونك يولي سيستم بوكلي اون بوكل فيرمي ولا سيستم اسيرفي. شنو هما الديفيرونس؟ وعملنا ريبونس انديسيال سيتادير جي ابليكي ان اشلون دو 10 فولت سوا ديزون وشفت السورتي. وهنا في الكا اللي قبله لا جي با، في الكا اللي قبله نو. دونك سيستم عادي ولا ستابل اكثر بس سيستم عادي. دونك كيما هكا جي ابليكي دونك j'ai appliqué une entrée و j'ai recueilli une sortie من غير asservissement. بعد في الاسيرفيسمون هذا الكل عوضناه بالفونكسيون ترانسفير ايكيفالون وعملنا البوكل داسيرفيسمون. فهمتوا الاولاد؟ كيلي لا ديفيرونس انتر لي دو؟ شنو الفرق؟ والا اش زادك لاسيرفيسمون؟ هذا نستنتجوه بالمقارنه ما بين لي دو كورب. هنا قارنوهم في الشيما اللي عندنا حتى الاخر ستابل. اخي هذا مش ستابل، ستابل هذا ستابل زاد. Je m'attends. Après un certain temps, il tend vers une valeur finale. Il y a une convergence. Donc, ils convergent. Donc, tous les deux cas, avec ou sans boucle d'asservissement, les deux systèmes sont stables. Mais شنو الفرق بيناتهم؟ فرق في الطون كل واحد طون شنو؟ طون شنو؟ دو ستابيليزاسيون. طون دو ستابيليزاسيون. باهي سي تري بيان. اي صحيح والله صحيح معقول. الفرق في الطون دو ستابيليزاسيون. دونك le temps de réponse à plus ou moins 5%. 5%. اش معناتها؟ نحن كي نحكيو على الطون دو ستابيليزاسيون à plus ou moins 5%، سيتادير وقتاش السيستم يوصل 95% من الفالور فينال ويقعد فك البالي هذيك à plus ou moins 5%. مثلا الفالور فينال هو 100. هو وقت الكورب تدخل في اللونفيلوب نتاع 95% 105% وتقعد فك اللونفيلوب هذيك ما تخرج. دونك سي ان طون دو ستابيليزاسيون ا بليز او موان 5% يتسمى. اوكي اي سا كاركتيريز لا رابيديتي دو سيستيم، لا ديناميك دو سيستيم. تصور انت في فيكول ولا في شاريو ولا في اسانسور يوصل بيك في ساعه للفالور فينال، معناها السيستم يجاوب في ساعه. بينما الاخر سي ان سيستيم لون. السيستم الاولاني سون بوكل داسيرفيسمون لاحظوا الاولاد ياخذ برشا وقت باش يوصل للفالور فينال معناها. بينما هذايا في ساعه يوصل للفالور فينال هكا ولا الوقت يعمل وقت اقل. دونك لاسيرفيسمون ا amélioré considérablement la rapidité ou la dynamique du système qui se caractérise par la rapidité, par le temps de réponse à plus ou moins 5%. شوفوا الاولاد هنا يخلط للفالور فينال قداش او بو دو قداش بريسك يخلط الفالور فينال بعد 9 سكوندات ولا قداش بريسك. هذا في ساعه يخلط ابارتير دو 2 سكوند يخلط للفالور فينال. معناها السيستم سيرفي بريسك. احنا ما نحكيو على طون دو ستابيليزاسيون بليز او موان 5%.
معناها système avec beaucoup d'asservissement plus rapide, sachant que tous les deux sont stables هما زوز stables. mais الثاني رابيد أكثر. لكن عنده انكونفينيون صغير اللي هو يعمل ديباسمون هذاك سيستم ديباسمون صغير. والكا دونك لو بلي معناها كونكري واللي تصور انت طلعت في اسانسور نزلت على من البريمير ايتاج للايتاج ان تك كي بدا يطلع يعمل بك ضربه الفيتيس يعمل ويهبط. هاك الضربه الصغيره هذيك الديباسمون تاعك الرجه هاك صغير داكوردو. بينما ليديال لو كان طلع هكا اوب عمل تكسيره اوب شاكي من هكا عمل كود ونحى هكا الديباسمون سا سرا دونك بارفي. اوكي فهمتوا الاولاد؟ الاولاد سي بون؟ اسكو فو مافي كومبري؟ بالله يجاوبوني يا جماعه، واحد فيكم يجاوبني. باهي سي بون باش نعرف اللي انتم ما زلتم موجودين مفيقين. ماكش رقدتوا. واضح واضح سي تري تري بيان. Donc la question c'est quoi? Comparer les courbes les performances avec ou sans boucle d'asservissement. Donc هذا صحيح كملنا به. نمشي اش قلنا في الريبونس؟ قلنا l'asservissement a permis d'améliorer la dynamique du système اللي هو temps de réponse à plus ou moins 5%. معناها بريسك مشينا من 5 سكوند vers 1,5 سكوند. هذه التون de stabilisation بالنسبة للسيستم sans boucle d'asservissement. Et ça c'est le temps de stabilisation du système avec boucle d'asservissement. OK. Donc تعدينا من 5 ل 1,5. Donc pratiquement قسمناه على 3,5. Donc on a amélioré considérablement la dynamique du système. فهمتوا يا الأولاد؟ Le rôle de l'asservissement il permet généralement l'asservissement ou la régulation كيف انت حطيت عملت سيستم اسيرفي باش تحط كوركتور ولا ريغولاتور دي فاسون جينيرال. سي دون لو بيت d'améliorer les performances du système واللي هما rapidité caractérisée par le temps de stabilisation, stabilité لازم يكون سيستم ستابل، l'erreur لازم تنقص l'erreur يكون سيستم بريسي، والامورتيسمون لازم السيستم ما يعملش هكا ديباسمون ضريبه ولا على القليله يعمل ضريبه صغيره. دونك هذوما لي 4 بيرفورمانس دان سيستم اسيرفي واللي هي لي ريغولاتور ولا l'asservissement il doit donc garder un compromis معقول qui répond au cahier de charge entre ces 4 performances d'un système asservi. وهذاك l'objectif qu'on cherche le plus souvent. D'accord, en utilisant les méthodes les méthodes que ce soit les méthodes de synthèse des régulateurs ou donc les techniques نتاع الاوتوماتيك الكل. متفاهمين يا الاولاد؟ بون شوف ها باش نبعث لكم توا في ميساج نبعث لكم الكوريكسيون اتفقنا ولا تحبوا نبارطاجيها لكم على الجروب؟ هاتوا نبعثها لكم توا تيليشارجيوها انتم بحكم كونكم شاركين نبعثها لكم في ميساج. باهي ميساج كوريكسيون devoir de contrôle اللي هو ريغولاسيون اندستريال. الدات نتاعو قداش قلنا احنا؟ 3 نوفمبر 2010. لا هذا لا اخر 2010 اللي هو 03 11 2010. باهي جواندر شارجي. اوكي نمشيو لسي البيرو. devoir de contrôle. باهي اوكي ouvrir.
بون بعثت لكم الاولاد السوجي هما فيه 4 باج 2 باج سوجي و 2 باج كوركسيون بعثتهم لكم سي بون وصلوا ولا كوركسيون ديفوار دو كونترول ار اي 311 2010 وصلتكم ولا اي وصلت. سي بون دونك هذيك الكوركسيون تاع السوجي الاولاني الاولاد زيدوا يخدموا السوجي الثاني وتنزيد انا نبارطاجي لكم كان تحبوا السوجي تروازيام سوجي وباش نعملوا ان شاء الله سيونس سينكرون تو نشوف العشيه غدوه بعد غدوه ما يسالش مو سي بون فوز êtes ديسپونيبل فوز êtes ديسپونيبل الاولاد باهي تو نبرمجي لكم وصل الميساج هكا ها وصل الميساج هكا فماش كوريكسيون. اي ما فماش في شيء مساجك هو قلت جواندر انا باهي باهي مسيو حاول حطهم في بوان رار في شرار. باهي الاخر ايماج علاش تو هي بوان رار يوصل صحيح من الكلاس الاخر بعثت لهم بوان رار بالله لحظه عطاو نعاود علاش ما قبلش ديزيماج معناها بليزير فيشي ها اوفرير مادام يقول لك اوفري صحيح تلقاني انا ما نزلتش على اجوتي على واحده اخرى انفوي شارجمون اون كو صحيح سي بون وصلوكم نورمالمون ها انزع بلي بيبلي وصلوا الاولاد مازال ما جا شيء ما جا شيء باهي ايه ها بنتي ما زالت جاك ايه ليه ما جات ما جات ايه يا مسيو لا باهي نحطهم في فيشي بوان رار لحظه برك 2 minutes 1 minute même pas donc هذا بوان رار اوكي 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 تو وصلوا مسيو. وصلوا توا هاي باهي تري بيان دونك خذا شويه وقت وكا خاطر سي بون هاي ما غير ما نبعثوا بوان رار سي بون افيشي لي بارتيسيبون باهي حصيلوا الاولاد هاي تو نزيد نبارطاجي لكم على الجروب هذا صاي اخدموا السوجي نتاع الثاني نتاع 2011 وتو نزيد نبارطاجي لكم نتاع 2012 اخدموهم الزوز وون فا بروغرامي ان ريونيون ان شاء الله ان شاء الله معناتها نهارين هذوما باش نكملوا دوزيام سيونس نتاعنا ونشوفوا حتى كلزم نعملوا حتى الثالثه ان تروازيام سيونس نصلحوا فيها لو ماكسيموم دي تي دي باهي بعد تو نبارطاجي لكم بقيه الدوفوارات على الجروب نتاعكم نتاع تروازيام اني دخلتوا الكل في الجروب نتاع تروازيام اني هذيك جيو 3 ايزيت 2020 21 دخلتوا الكل نورمالمون اي مسيو بالله يزيدوا اصحابكم نتاع تروازيام هكا هو خليه ديدي للتروازيام الجروب عندنا الجروب الجيو ايزيت هذاك للطلبه الكل نتاعنا نتاع الجيني الكتريك ودخلوا له هذاك الميساج وهذا نخليوه بروبر لجماعه التروازيام اني انتوما معناها انتوما الاي والاي والالكترونيك 31 الكل 3 باش يقعد دونك بروبر لكم انتوما بقى الضغط وقالوا لانفورماسيون توصل فيس اوكي دونك تو نبارطاجي لكم على الجروب نتاعكم سوجي اخر اخدموهم اون فا بروغرامي ان ريونيون سي بون دونك الاولاد ان شاء الله الى اللقاء وباي باي دونك بون ترافاي بالله جوستي سؤال قاعدين تقراو في لي سيونس ولا لا كلامنا حد مش قاعدين حتى سيونس حتى سيونس هذه البريمير هذه اول مسيو فما بروفيت يقروا في الكلاس الاخر واحنا ما يقروناش علاش ولا ما نعرف الكلاس ديجا قاعدين يقراو راه واحنا والله اسمعني انا سي فري فما زميل ولا زملاء قالوا لي ما جاوش انتوما ما دخلتوش بالك ليه يا مسيو ما يهبطولناش ميتينغ ما يهبطولنا شيء
فما حتى فاز على هكا الايميل بالجروب مسيو. هذا روابط الناس اللي احنا معناها. لا في بالي الاغلبيه لي كوليج يخدموا بك الجوجل ميت نورمالمون على الميلوات العاديين زي شيء حتى يوصلوكم انفيتاسيون ولا اللين يحط لك على الجروب اللين وان اي بليس مسيو ما جانا شيء ما وصلنا شيء مش ما عندناش حتى والا كونتاكت فيه. تنجموا راهو تخدموا على مسيو ما البلاتفورم وصلنا شيء. راهو سهله انا نوريك انتم دخلتوا الليفيتي حتى هاي هذيك البيج حتى بلو اللي فيه ما بالكليب عندناش يا مسيو بالكلي وما عنديش كلي. كيفاه؟ باش ندخل مثلا بروف يهبط انا علاش ما كور ولا بعثتلكمش حاجه. الكلي؟ انا عندي الكلي نتاع الماتير واللي كريي في الليفيتي ما بعثتلكمش خاطر ما حطيتش كور تو عملوه مثلا كان تتذكروا فك البروغراماسيون افونسي حطيتك اللي ديابو الواحد وتنجموا تدخلون تو هذا ما حطيتش انا ما هذاك علاش ما بعثتلكمش اليوم بليس عارف روحي باش نعملوا معناها رينيو بالتيمز دونك عادي فهمت اما هي ما فيها شيء راهي معناها في هي الاخر احنا ديجا عندنا كونت ما عملنا كونت ويت جونري بس جوست ما عندناش كلي. الكلي دو لا ماتير الماتير خاطر هاو شنو نوريك انت كي تدخل هنا مثلا قاعدين تشوفوا في الاكران ها يا أي. مسيو لا هي هاي يا مسيو نعم مسيو ريت بار اكزومبل على الجروب نتاع ليزيد يجي بروفنا يهبط الكلاس الاي 32 ومثلا جماعه الاي واحنا لا معناتها يعطيهم الوقت واليوم نتاع الجوجل ميتينغ واحنا لا مسيو اكثر من بروف. عجب ايوي بس خاطر انا ثم دي كوليك قالوا لي راه ما دخلوش يا جماعه وانا استغربت معناها خاطر إيه. نعرفكم ما باهيين مش ما بعثولناش راهو كان بعثولنا رانا دخلنا ديجا هاكا دخلنا عندك وفما مدام غربية كها وقراتنا الاخرين حتى حد ما بعثنا. عجب مسيو حتى نتفقدوا لي زيميل نتاعنا ما فما شيء. وحكينا على الفيتي مسيو حتى بروف ما هبطلنا كلي راهو معناها كي بيه كي بلاش. لا الكلي اذا كان باش تدخل بالحق نستعملوا البلاتفورم يولي الكلي دو لا ماتير انديسبونسابل اما اذا كان مثلا باش نعملوا رينيون كيما هكا جيست يبعث لكم الانفيتاسيون معناها يعمل كرياسيون دين ايكيب الانفيتاسيون مثلا تو انتم عاملاو هاكا دوزيام سيمستر نتاع عاملاو مثلا هذه نتاعكم انتم بروغراماسيون افونسي دي زابي باهي هذه نتاع السنه مثلا الريغولاسيون اندستريال هاي ها باش ندخل في الماتير نجم انا كيما هكا نحط لكم هنا اللين نتاع الوحده ونحط هنا لي كور بون ليكم نتوما ما حطيتش خاطر ما عنديش كور تابي بالنسبه للريغولاسيون مانيش الكور بالكل مانسكري دونك وعارف اللي باش نعمل رينيو بينما في الكلاس الاخر مثلا ما نعرفش انا هذا انا هو سينال إدارة إلكترونيك أنالوجيك معناها سهلة المهم تاخوها وحطيت لهم لي شابيتر وعملت الرينيو سينكرون بالطريقة هذه لكن بالطبيعة استعملت التيمز ما استعملتش هذه البيج بلو حتى هي تمشي أما هذه ثم البوسيبيليتي نزيدوا هنا رينيو بالبيج بلو هذه كيما التيمز تمشي نورمالمون تمشي هذه نجموا نزيدوا هذه ونجموا نستعملوها البلاتفورم وتنجم تبرمج رينيو وكالندري والكل وتحط لي كور نتاعها ولي كور دي سيونس فوروم مش عارف تنجم تزيد اللي تحب نجموا نزيدوا اللي نحب بون على كل حتى هذه مش خايبه راهي البلاتفورم الموديل باهي راهي ما هيش منظمه يعني بروفيسيونيل الاشكال ساعات تلقى مشكل فك الابليكاسيون هذيك الفيزيو كونفيرونس ساعات ملول ما مشاش الصوت ملول كذا بون بالنسبه لي نحن اللوتي هذا شنو رايكم فيه تيمز جو به دونك باه لا امبيكابل شنو توريجستري لي سيونس نتاعك تخدم بروفيسيونيل بصراحه معناها سي بروفيسيونيل هما الناس كل معناها بريسك فاكولتي الكل يخدموا على التيمز فهمت حتى التصوير الكاليتي ديماج كاليتي ديماج ودو سون وستابل ايتترا على كل الاولاد اي بون شانس انا متفاهمين احنا تو نهبط لكم وبربي شوف هذه السيكونس هذه فيديو وين باش نهبطها لكم ها نقول لكم وين ما عادش باش نبارطاجي لكم الفيديو ديريكت باش نحطها في الشان انا عندي شان يوتيوب باش نوريكم مثلا نبعث لكم جوست اللين نبعث لكم اللين نتاعكم هكا
اللين نتاع الشين، باش نبعث لكم اللين على الجي على هذا كيما هكا. تو نوريكم. انا اخر مره بارطاجيت على الجي، انتم التروازيام اني نهبط لكم غاديك، ولا حتى هنا ما يقلقش كيف كيف. تو نهبط مثلا كيما هكا اللين نتاع اللين. مهم جي انشان يوتيوب قديمه هي، خلينا فيها الجهود. جست نوريكم. به كيمنك شان يوتيوب يبورت مون نون لا يكسب. اهي بارتاجيكم كيمنك شان يوتيوب، بارتاجيكم اللين وتنجم تدخل انت. ها تدخل تكليك يعني كليك جست شوف تكونسلتي لي فيديو، تعمل ابونمون كان تحب في الشان اللي هو هي مسيبه محموله فيها دي سيكونس فيديو حتى قدم معناها. بون لك كونسلتي لي فيديو هذوما. فيها دي فيديو عندها 6 سنين. دونك هاكا بديت تحط فيها لي سيونس سانكرون تاع الكلاسات الكل، تلقاوها هنا تكونسلتيها وشوف عاود راجع دروس. اتفقنا الاولاد دوك كونسلتي في الشان هذه تلقى فيها حتى على الاوتوماتيزم، على السيلسكوب، على الالكترونيك. هذوما الكل دي سيكونس كي جي في اللي مصورين بالكابتور ديكرون واللي مصورين بمصور. هذوما قدم عندهم سيزون داكوردو. ولي سيونس جدد هاكا تلقاو كيفاه زاد تستعمل السيلسكوب، وعندك جدد هاكا تلقاهم هنا. سي بون الاولاد؟ سي بون. اوكي الاولاد. داي الحاصل وتحياتي. وي شكون عنده كيستيون ساعه؟ مسيو. نعم تفضل. مسيو احنا نهار الأحد مروحين لنابل دونك. كيفاه؟ نهار الأحد؟ نهار الأحد. اي شكون يتكلم الساعة؟ شكون يتكلم؟ مسيو نور الهدى. نور الهدى. هاي الآن به. هاي أوكي. هاي تفضل نسمع فيك. مسيو نهار الأحد مروحين. مسيو نهار الأحد مروحين لنابل. فهمت. دونك الرينيون هاي نجمو نعملوها حتى مخر شوي. مثالش نعملو اليوم جمعة نعملوها غدوة. ما يصيرش نعملوها غدوة. نجمو في وقت مسيو اي متاحين. نقول لكم ما نعرفش والله ما نعرف. تو احنا جينيرالمون تلقانا مثلا غدوة جور مثلا تلقاونا في القايلة كلنا موجودين في الدار هكا ولا؟ قايلة ليه صباح؟ صباح وقتاش مثلا؟ بالثمانية؟ اليوم ما تقراو انتم غدوة؟ مش تقراو غدوة الصباح؟ بعثنا حد بالحق ما نقراوش. ينعاد خلينا كان عند مدام غربية من يفروجيك هاو غدوة الصباح. لا ما تقراوش غدوة عند مدام غربية. غدوة تقراو عند سي نزار. قال لك قرينة كان عند. لا غدوة الصباح ايش عندكم؟ يظهر تقراو عند سي نزار ولا سي نزار الصباح. ما قرانا حتى غدوة السبت ما نقراوش. ما نقراوش. ما ما خلينيش تقراوش. النهار 2 و3 هاو عند مدام غربية. باهي ما تحبوش غدوة الصباح نعملوا سيونس ثانية نصلحوا التي دي الاخر؟ تحب الصباح نعمل سيونس؟ الصباح مع 10 نصير سمع. لا مش مع 10 نعملوا الصباح. من الصباح من 8:30 حتى 10 غير بعطي نعمل أموا ساعة نصلحوا فيها تي دي صباح. سي لارجومون سيفيزون. باهي الأولاد تو نبعث لكم انفيتاسيون يا صباح. والأحسن كان تحبوا نعملوا باهي الصباح ولا في القايلة كيف قايلة ماكم موجودين الناس كل. دوما غدوة ما نبعدوا على نهار الأحد. غدوة نعملوا رينيون إن شاء الله نصلحوا فيها التي دي ذيك 2011. القايلة ما يساش هاتوا نهبط لكم وقت صلحوا فيها تي دي 2011 واللي بعده كان خلطنا تو نبارطاجي لكم الدوزيام تي دي وكاو. والسلام عليكم. باهي الاولاد هاي تحياتي والى اللقاء. السلام. الى اللقاء. سلام.
باي باي سي هاي. لا انت يا باي. في شيء يغضي الكاميرا.